السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں اڄ دی ہک ویڈیو دے نال۔ اڄ آلی ہک ویڈیو نہایت ہی افسوسناک ہے یار۔ سمجھ نہیں آندی کہ اساں کوں کے تھیندا ویندا ہے، ساݙا معاشرہ کیڑھے پاسے لڳا ڳئے، سمجھ توں بالاتر ہے۔ ایسے ایسے اڄ کل واقعات سامݨے آندے پئن، جنہاں کوں ݙیکھ کے انسان کوں انتہائی افسوس لڳدا ہے، انتہائی افسوس لڳدا ہے۔ ایہو جیہاں ہک انتہائی افسوسناک واقعہ کبیر آلے دے وچ وقوع پذیر تھئے۔ شاید تساں دوستاں سوشل میڈیا دے اتے اس کوں ݙٹھا ہی ہووے۔ کجھ ݙیہاڑے پہلے ہک لڑکی، میں ہݨ ناں نہ چیندا، کہیں دی عزت دا سوال ہوندا ہے، لیکن اے لوگ واقعی عزت دے قابل نہیں۔ ہک لڑکی تھاݨے دے اتے پیش تھئی ہے، اس درخواست ݙتی ہے کہ میݙا سکا والد میݙے نال زیادتی کریندا ہے مسلسل، اس دے خلاف قانونی کارروائی کیتی ونڄے۔ پولیس آلاں فوراً FIR ݙے کے اس دے والد کوں گرفتار کر گھدا ہے۔ اے ہݨ ݙیکھو، گݙی دے وچ اس دا والد ٻیٹھا ہے۔ تساں ایندی تصویر غور نال ݙیکھو، کے گزردی پئی ہوسی اس والد دے اتے۔ حالانکہ پولیس آلاں دا حق بݨدا ہئی، اس دا پہلے میڈیکل کراوݨا لڑکی دا، آیا کہ ایندے نال اے کم تھیا وی ہے یا کہ نہیں تھیا۔ کوئی میڈیکل نہیں کرایا، کوئی تحقیق نہیں، دستی FIR ݙے کے اس کوں گرفتار کر گھدا نے۔ یار، والدین دی بڑی خواہش ہوندی ہے کہ اساں اپݨی اولاد کوں اچھی تعلیم ݙیوں، اچھی تربیت ݙیوں، اچھا انہاں کوں کھاوݨا پیوݨا ݙیوں، انہاں دی تعلیم دے اخراجات، انہاں دے کپڑاں دے اخراجات، کھاوݨ پیوݨ دے، رہن سہن دے، والدین تے کتنیاں ذمہ داریاں ہوندیاں، ٻہوں زیادہ ذمہ داریاں ہوندیاں۔ ہݨ اے تاں والد کوں پتہ ہوندا ہے نا کہ جیڑھلے او روزی روٹی کماوݨ واسطے گھر توں ٻاہر ویندا ہے تاں اس کوں کتنی مشکلات پیش آندیاں ہن۔ ٻچاں دا پیٹ پالݨ واسطے، ٻچاں دے بہتر مستقبل واسطے پتہ نہیں والد کوں کیا کیا تکلیفاں برداشت کرݨیاں پوندیاں ہن، کیڑھیاں کیڑھیاں ڳالھیں برداشت کرݨیاں پوندیاں ہن۔ اڄ کل مہنگائی دے دور دے وچ اچھی تعلیم و تربیت ݙیوݨا ہک ٻہوں وݙا جہاد ہے، حقیقت آلی ڳالھ ہے۔ ہݨ اس لڑکی نے اپݨے والد اتے، یقین کرو، جھوٹا الزام لائے کہ میݙا والد میݙے نال زیادتی کریندا ہے۔ بالکل 100% جھوٹ ہے۔ واللہ اعلم اس دا اپݨا ضمیر جاڳا ہے یا گھر آلاں اس کوں لعن طعن کیتا ہے، جیڑھا حساب ہی ہے۔ اس وقت بیان ݙتا ہے کہ میݙے والد میݙے نال کوئی زیادتی نہیں کیتی، چونکہ میں ہک لڑکے کوں پسند کریندی ہامی، اوندے نال شادی کرݨا چاہندی ہامی، میݙا والد رضامند نہیں۔ اس واسطے بھی میں اپݨے محبوب دے آکھے تے، اپݨے یار دے آکھے تے میں اے سارا پلان کیتا ہے، میں اوندے تے الزام لائے۔ یار، تصور کرو، جیڑھلے اس دے والد کوں کتنا شاک لڳا ہوسی، جیڑھلے اوندی سکی بیٹی اوندے تے اتنا وݙا الزام لا ݙتا ہوسی۔ یقین کرو کہ او آہدا ہوسی، اے زمین پھٹے تے میں زمین اچ وڑ ونڄاں۔ اوں لڑکی اگر بیان ݙے وی ݙتے، لیکن جیڑھا اوندی ساکھ کوں نقصان پہنچے، اوندی عزت کوں نقصان پہنچے، واپس نہیں تھی سڳدا۔ جیڑھا اوندے دل دے اتے، اوندی روح دے اتے اے زخم لڳے، کیا اے مندمل تھی سڳدا ہے؟ کݙاں وی نہیں تھی سڳدا کہ او جیڑھے سوچیسی کہ میݙی اپݨی سکی بیٹی میݙے تے اے الزام لائے، اوندے تے کے گزری ہوسی۔ جیڑھے ٻاہر نکلسی، یار، اوکوں لوک کیڑھی نظر نال ݙیکھسن؟ اوکوں کیڑھی نظر نال ݙیکھسن یار لوک؟ یقین کرو کہ ویڈیو نہیں بݨدی میݙے کول، اتنا میکوں غم تے غصہ ہے۔ اس والد دے اتے کے گزرسی جیڑھے رشتے دار اس کوں آکھسن، کوئی لوگ آکھسن کوڑ ہے تے کئی لوگ آکھسن سچ ہے۔ کئی لوگ ایسے وی ہوسن جیڑھے آکھسن کہ ٻچی جیڑھا نا بالکل سچی ہئی تے اس جیڑھا نا دباؤ دے وچ آ کے بیان تبدیل کیتا۔ جتنے منہ اتنیاں ڳالھیں۔ ہاں یار، کئی لڑکیاں ہن جیڑھے بھراواں تے الزام لا ݙیندیاں ہن، پیو تے الزام لا ݙیندیاں ہن۔ یار، انتہائی گھٹیا حرکت ہے، انتہائی گھٹیا حرکت ہے یار۔ میں اڄ تے جتنے ویڈیو بݨائے نا، میکوں اس ویڈیو دا ٻہوں زیادہ افسوس لڳا، اس واقعے دا ٻہوں زیادہ لڳا ہے، برداشت ہی نہیں تھیندا یار، یقین کرو۔ اس لڑکی دی ہݨ معاشرے دے وچ کیڑھی عزت رہسی؟ ہݨ ایف I R تھیسی اوندے یار دے اتے، جئیں اس کوں مجبور کیتا ہے، اوہی جیل اچ ویسی۔ ہݨ اوں لڑکی کوں، اے لڑکا تے لڑکی دی شادی تھی ویسی؟ کݙہیں نہ تھیسی۔ ہݨ اے پوزیشن ہوسی کہ اس لڑکی دے نال ایندے خاندان دا کوئی بندہ وی شادی نہ کریسی۔ ہݨ سارے ݙیکھ گھدے سوشل میڈیا، ہر کوئی آکھسی، یار، اے لڑکی تاں صحیح نہیں، اے لڑکی صحیح نہیں، ایندے تے فلاݨے بندے نال ایندی یاری ہئی، اس تاں فلاݨے بندے دے آکھے تے اپݨے پیو تے الزام لا ݙتا ہئی۔ اس کوں معاشرے دے وچ کوئی قبول کریسی؟ ایندے نال کوئی شادی کریسی؟ اس اپݨی زندگی وی تباہ کیتی ہے، اپݨے پیو دی زندگی وی تباہ کیتی ہے۔ جئیں اتنی محنت نال اس کوں پال سانبھ کے جوان کیتا ہے۔ خاندان والے ایکوں معاف کر ݙیسن؟ کݙاہیں وی معاف نہ کریسن۔ خاندان دا کوئی بندہ ایندا رشتہ نہ گھنسی۔ ساری زندگی جناب عالی اے لوگاں دے طعنے برداشت کریسی۔ کیڑھی زندگی رہ ڳئی؟ ہک چھوٹی جیݙی غفلت، غفلت کے؟ ایکوں میں غفلت نہ آہدا۔ ہک یار دے آکھے تے لڳ کے تے اتنا وݙا الزام لا ݙیوݨا، یار، اے کوئی معمولی ڳالھ نہیں، اے بہت بڑی ڳالھ ہے۔ میں آہداں اس لڑکی تے ایف I R ہووݨی چاہیدی ہے، جئیں اتنا گھٹیا تے جھوٹا الزام لائے۔ اے اس لڑکی کوں سزا ملݨی چاہیدی ہے، ایکوں عبرت دا نشان بݨنا چاہیدے تاکہ ولا کوئی لڑکی کہیں دے آکھے دے اتے والدین تے یار ایݙا گھٹیا الزام نہ لاوے۔ پتہ نہیں معاشرہ کیڑھے پاسے ویندا پئے۔ ہݨ اے میانوالی دے وچ ہک سکے مامے اپݨی بھانجی کوں مار ݙتے۔ ٻیا میانوالی دے وچ ہک بھراواں اپݨی شادی شدہ بھیݨ کوں مار ݙتے۔ کتھائیں بھرا بھیݨی کوں قتل کریندے پئن، کتھائیں بھرا پیو کوں قتل کریندے پئن، پیو پتر کوں قتل کریندے پئن۔ یار، سمجھ نہیں پیا ساݙا معاشرہ کیڑھے پاسے لڳا ڳئے۔ عدم برداشت ٻہوں زیادہ تھی ڳئی ہے۔ تے میݙا اے پیغام ہے ساݙیاں بیٹیاں واسطے، بھیݨیں واسطے کہ خدارا، خدارا اپݨے والدین دی عزت کرو، اپݨے والدین دی عزت رکھو۔ جیندے آکھے تے اڄ تساں اپݨے پیو تے الزام لیندے پئے وے، سکے پیو تے، کیا کل اس چیز the guarantee ہے کہ تساں کہیں ٻئے تے الزام نہ لیسو؟ جیڑھے بندے واسطے الزام لیندے پئے وے، اعتماد اوکوں وی تہاݙے تے کونا ہوسی۔ اوندے ذہن اچ اے ڳالھ ہوسی بھئی جیڑھی لڑکی میݙے آکھے تے اپݨے سکے پیو تے الزام لا سڳدی ہے، تاں او کہیں ٻئے دے آکھے تے اپݨے یار تے وی الزام لا سڳدی ہے۔ ایجھیاں لڑکیاں دا کوئی بھروسہ کونی۔ کتنیاں لڑکیاں ہن، یقین کرو، جیڑھیاں گھروں نکل ویندیاں ہن، عدالتاں دے وچ ݙیہدے ہیں اکثر کہ والدین، یقین کرو کہ غم دی تصویر بݨے ہوئے ہوندن، ہتھ ٻدھی کھڑوتے ہوندن، مہربانی کر ساݙی عزت رکھ۔ لیکن لڑکیاں جیڑھا ہے ماء پیو دی عزت در نہیں ݙیہدیاں۔ ماء پیو دی عزت در ݙیکھݨا چاہیدا ہے۔ والدین دا وی حق بݨدا ہے شادی کول پہلے ٻچی دی رائے گھنن، لیکن ٻچی کوں اے کوئی حق نہیں پہنچدا کہ او ایجھے گھٹیا ترین الزام لاوے۔ دوستو، میکوں اس دا ٻہوں زیادہ افسوس ہے۔ میں اڄ تئیں جتنی ویڈیوز بݨائیاں، یقین کرو، اے واحد ویڈیو ہے جیڑھا میں بڑی مشکل نال میں اس کوں ریکارڈ کریندا پیاں۔ اتنا میݙے کوں افسوس لڳے، اتنا افسوس لڳے کہ جیندا کوئی حد تے حساب نہیں۔ خدارا، خدارا اپݨے ٻچاں دی تربیت صحیح کرو، صوم و صلوٰۃ دا انہاں کوں پابند کرو، دینی تعلیم ݙیو انہاں کوں۔ اے جتنے اے رزلٹ آندے پئن، ایندی وجہ کہ ساݙی دین توں دوری ہے، اساں دین توں دور تھیندے ویندے ہیں۔ ماواں اڳے ٻچاں دی تربیت کریندیاں ہن، ٻچیاں دی قرآن مجید دی تعلیم، سارے انہاں کوں ہک ٻئے دی عزت سکھاوݨی، اے والدہ دا کم ہوندا ہے کہ اے فلاں ہے، اے فلاں ہے، ایندی انج عزت کر، ایندی انج عزت کر۔ لیکن اڄ کل ٻچاں دی تربیت موبائل کریندا پئے، سوشل میڈیا کریندا پئے، ماواں نہیں کریندیاں پئیاں۔ ٻچہ روسی، اس کوں موبائل پھڑا ݙیسن، آ بھئی، کوئی ٹک ٹاک لا ݙیسن، بھئی ہاں ݙیکھ پیا۔ جیڑھی شے او ݙیکھسی ویندا، اوندے دماغ دے وچ نقش تھیندی ویسی۔ اے تربیت ساݙے ٻچاں دی ہݨ کوݨ کریندا پئے؟ موبائل کریندا پئے تے اے ٹک ٹاک کریندی پئی ہے۔ والدین کو نہیں کریندے پئے۔ اے ذہن دے وچ جیڑھا ہے نا، جیڑھا اے فتور آندا ویندا ہے، اسے وجہ توں آندا ویندا ہے۔ ساݙا سب توں وݙا نقصان جیڑھا ہے، اے سوشل میڈیا تے ٹک ٹاک کیتا ہے۔ ایسیاں ایسیاں خواتین دی ویڈیو ݙیہدے ہیں ٹک ٹاک they اتے کہ ساکوں شرم آندی ہے، یقین کرو۔ اساں او ویڈیو کوں اگنور کر ݙیندے ہیں، ݙیہدے وی نہیں۔ شرم آندی ہے یار، یقین کرو۔ ایسے ایسے لوگ آ ڳئے اپݨی بیویاں کوں گھن کے سوشل میڈیا دے اتے، تے ایسیاں ایسیاں غلیظ تے غلط حرکتاں۔ اے چیز جیڑھے ٻچے ݙیہدن نا، تے انہاں دی تربیت غلط تھی ویندی ہے۔ میں تاں ایہا والدین کوں آکھساں کہ چھوٹے ٻچاں کوں موبائل ݙیو ہی نہیں۔ روندے پئن، اس کوں کوئی ٻیا کھلونا ݙے ݙیو، اس کوں کوئی ٻئی گیم ݙے ݙیو، جیڑھی کہ فٹ بال ݙے ݙیو، وہاں بھئی ٻچہ کرکٹ کھیݙ، اے کر، او کر۔ لیکن اے موبائل والا جیڑھا کم ہے نا، اے انتہائی غلط ہے۔ جی دوستو، اے اڄ دی ویڈیو جیڑھی میں تہاݙے نال شیئر کیتی، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تے ملسوں وت انشاءاللہ کہیں ٻئی نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔